Bonjour les élèves, nous avons étudié quelques exercices de chimie qui concernent la quantité de matière. Ça veut dire l'exercice 16 et 17 et 18, page 23 de Manuel Galilée. Donc voilà. Donc exercice 16. Page 23, chimie, collection, Galilée, première année, sciences expérimentales et sciences mathématiques. Donc, la première question, on voit là. Le chrome est un constituant essentiel d'acier inoxydable. C'est un métal brillant résistant à la corrosion. Sa densité est égale à 7,19. Le chrome est constitué essentiel d'acier inoxydable. كنشدو مثلا لي زاسيي اللي بحال مثلا انوكس ولا شي حاجه بحال هكذا ما كتصدعش. اذا هاد الكروم قال لك هو من بين يعني المواد اللي ما كتصدعش. سي ان ميتال انه في ليز بريون يعني مضيء ريزيستون à la corrosion يقاوم التآكل. Sa densité égale à 7,19, donc عطاها لينا son unité تكون. Cherchez la valeur de la masse molaire des chromes. Quelle est la masse volume? Pour cela, on le plonge dans un épreuvette graduée contenant 100 ml d'eau. Donc, نشوفوا الكمالة ديال la question هنايا. Donc, le morceau de chrome flotte-t-il à la surface de l'eau ou coule-t-il au fond de l'épreuvette? Justifiez la réponse. B. Le volume lu sur l'épreuvette est à présent de 62,5 ml. On déduire le volume des morceaux de chrome. Calculer la quantité de matière de chrome qu'elle contient. Donc, nous allons faire la vidéo. قرأ l'exercice. شوية وحاول تجاوب. Donc هنا نعاودو le chrome est un constituant essentiel des aciers inoxydables. C'est un métal brillant résistant à la corrosion. Sa densité est égale à 7,19. Cherchez la valeur de la masse molaire de chrome. Donc نقدروا نمشيو حنا l'alternate نقلبوا على الماس مولير او بيان نجبدوها من الجدول الدوري. Tableau périodique. Tableau périodique des éléments chimiques هو لو كروم غنقلبوا عليه هو CR. غنلقاو تحت منه هنا لا ماس مولير هنا اكزاكت تقريبا 51,996 واحد. دونك حنا ابوبري اللي خديناها غادي تكون 52. دونك 51,996. دونك سيتي 52. C'était le chrome. الرمز ديالو CR غيمكتوب هنا كروم او يمكن لينا تبالينا ناخدوها من الجدول الدوري. دونك الجواب بسيط يعني le chrome, la masse molaire de chrome CR est 52 grammes mol moins 1. La deuxième question. Quelle est la masse volumique et quelle est sa masse volumique? On a D, la densité. La densité est égale à ρ sur ρ de l'eau. C'est un métal, lisse. بحال l'aluminium, بحال الحديد, بحال ce sont des métaux. Donc D, on s'injoue بأن ρ égale à D fois ρ de l'eau. Donc la relation D كتساوي ρ على ρ de l'eau, ρ de référence. Donc, ρ, la masse molaire et la masse volumique est égale à D multiplié par ρ. هادو اللي في الأسفل تطلع الفوق. Donc, la densité عندنا وحنا غادي نكونوا عارفين ρ de l'eau est égale à 1 gramme par millilitre ou bien 1 gramme par centimètre cube ou bien 1 kilogramme par litre. Donc, على حساب l'unité اللي بغينا. Donc, حنا غنخدموا بالغرام لأن لي ماس مولير كيكونوا بالغرام. Donc, غنخدموا بالغرام par millilitre par exemple. نخدموا بالغرام par millilitres par exemple. Donc ρ est égal à 7,19. هذه هي la densité. ρ de l'eau est égal à 1 gramme par millilitre. Donc ρ غادي تولي عندها unité. Donc la D son unité mais ρ l'unité ديالها elle dépend على حساب يعني l'exercice ولا les données ديالنا.
دونك هاهي غو إيكال 7,19 غرام باغ مليليتر. إلا بغينا نخدمو بالليتر، المليليتر غنضربو في 10 موان 3 مع المليليتر لتحت تكون 10 موان 3 لتر لتحت، تطلع الفوق تولي 10 على بيسونس 3. صافي دير إلا بغينا نخدمو بغرام بار لتر تخرج لنا 7,19 multiplié par 10 plus 3 كيلوغرام باغ لتر، غرام باغ لتر. دونك نرجعو ليكزارسيس ديالنا. Quelle est sa masse volumique درناها؟ On dispose d'un morceau de chrome dont on veut mesurer le volume. عندنا واحد الطريف ديال le chrome et on veut mesurer le volume, son volume. Pour cela, on le plonge dans une éprouvette graduée contenant 50 ml d'eau. بحال اللي كنا درنا في اعدادي كنشدو مخبار مدرج تسميو éprouvette graduée، نديرو فيه واحد لا كونتيتي دلو وكنحطو فيه شي جسم صلبي. الا كان هذا الجسم صلبي يغوص الماء تيطلع، والا كان يطفو كيدخل منه واحد الجزء وكيبقى جزء اخر. دونك الا هنا نشوفو البان هنا هو نحلو عاوتاني واحد البان اخر. دونك الا شدينا حنا لي بروفيت تيكون بحال هكذا، هو لي بروفيت غادية ديالنا باغ اكزومبل. حنا غادي نديرو فيه واحد الكمية ديال لو باغ اكزومبل غادي تكون حد هنا، سيتي لو هذا اللي عندنا، يعني الماء تيتواجد هنا. من غنديرو ان مورسو، سيتي لو هذا اللي عندنا، يعني الماء تيتواجد هنا. من غنديرو ان مورسو يعني ونسيبوز هاد لو مورسو يعني الكول او فون دو لو غادي يبقى هابط تيقيس الماء. هاد الماء ما يبقاش في بلاصتو، غادي يصعد شي شويه للفوق، دونك غادي يطلع لينا للفوق بحال هكذا. فغادي يصبح لينا لو فوليم هو هذا لو فوليم اللي تزاد ديال الماء عندنا. دونك الا بغينا الحجم ديال هذا الجسم هذا، لو فوليم ديال هذا لو كور سي لو فوليم فينال دو لو اللي غادي يوصل لينا حتى لهنا. باغ اكزومبل حنا نشوفو هنا كيفاش هذا هو لو فوليم فينال. حتى لهنا، وهذا لو فوليم انيسيال اللي كان عندنا. دونك غادي نشدو هاد لو فوليم فينال ونقصو منه لو فوليم انيسيال ويعطينا هاد لابارتي هادي هي اللي كاين الحجم تاع هاد الجسم هذا. دونك كنظن راه فهمنا شي شويه. Donc, on dispose d'un morceau de chrome dont on veut mesurer le volume. Pour cela, on le plonge dans une éprouvette graduée contenant 50 ml d'eau. Donc, شوفوا شديناه ودرناه في الماء. Le morceau de chrome flotte-t-il à la surface de l'eau؟ هل يطفو فوق سطح الماء بحال الخشب والبلاستيك؟ Où coule-t-il au fond de l'éprouvette? Justifie la réponse. حنا la densité de l'eau هي غو de l'eau على غو de l'eau، ça veut dire هي 1. فهمتها بحال la densité فاش درنا حنا في الكور ديالنا سي كوا la densité هي غو على غو de l'eau. إلا هضرنا على densité de l'eau هادي تكون غو de l'eau، ça veut dire هي 1. mais la densité ديال l'acier ديال l'acier اللي عندنا le chrome هي 7,19. Puisque 7,19 est supérieur à la densité de l'eau liée à 1, donc il coule au fond de l'éprouvette. Donc غيغوص غيهبط لتحت. رجعنا للبان اللي كان عندنا قبيله. دونك هذا ما يبقاش هنا هذا الجسم هذا، ولكن غادي نلقاوه في الاسفل ديالنا، غيبقى هابط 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 حتى تيوصل لينا الاسفل. وغنقولوا هنا يغوص هذا الجسم هذا يغوص عندنا هنا. فوالا. دونك نرجعو لشنو قال لينا. دونك ها هو يغوص غادي جيستيفي فوتر ريبونس. راه قلنا لا دونسيتي supérieure à la densité de l'eau. هيا قلنا petit a puisque d égale à 7,19 la densité de chrome supérieure à la densité de l'eau égale à 1. La densité de l'eau égale à 1. Donc le morceau de chrome coule au fond de l'éprouvette. Donc nous avons la deuxième question. Le volume lu sur l'éprouvette est égal à présent 62,5 ml. En déduire le volume de morceau de chrome. Donc قبل ما نضيفوا حنا الحجم كان عندنا
قبل ما نضيفو لو مورسو دو كروم كان عندنا ان فوليم نسميوه في انيسيال، و في ليطاب فينال غادي يصبح عندنا هاد لو فوليم اللي هو 62.5 مليلتر. دونك ها هو لو فوليم انيسيال سيتي 50 مليلتر و تحول الى 62 فاصلة كيلكو شوز اللي هي 62.5. دونك غنديرو لا ديفيرونس بور obtenir le volume. دونك هذا هو لو فوليم هذا من هنا حتى لتحت تاع لي بروفيت الماء طلع ولا تيبان لينا حنا الحجم ديال الماء بلس لو فوليم ديال لاسيي اللي هو 62.5 62.5 اي لو فوليم انيسيال اللي هو هذا لو فوليم انيسيال هو هاد البارتي هادي من هنا لهنا. هذا سيتي لو فوليم انيسيال اللي هو 50 مليلتر، وهاد لابارتي الفوقانيه حتى لتحت هي لو فوليم فينال. دونك لو فوليم دو مورسو اي لا ديفيرونس. Donc le volume de chrome V égale à V final moins V initial. V après l'ajout de morceaux de chrome et V initial c'était le volume après l'ajout ou avant l'ajout. Ça veut dire 62,5 moins 50 c'était 12,5 millilitres. C'était le volume de l'acier. Donc نكملوا l'exercice ديالنا. هنا فين وصلنا ندويو calculer la quantité de matière de chrome. دونك حنا عندنا لو فوليوم دو كروم وعندنا لا ماس فوليميك وجدناها، دونك نقدروا نحسبوا لو فوليوم دو كروم. اتوندي فوالا هنايا عندنا غو est égal à 7,19 غرام مول moins 1 c'était غو دو كروم، وعندنا في égal لو فوليوم دو كروم اللي هو 12,5 وقال لنا calculer la quantité de matière. Donc rho c'est quoi égal à m à la v. Donc on déduire m c'était rho fois v. هيا عندنا rho est égal à لاحظ معايا 7,19 غرام مليلتر moins 1 et le volume égal à 12,5 مليلتر. داكشي باش خليت المليلتر مع المليلتر سوف دير هنا المليلتر وهذا 1 على 1 sur مليلتر هي مليلتر moins 1 elle va disparaître المليلتر مع المليلتر وغتبقى لينا m égale à 89,87 grammes. C'était la masse. Lequin, la question, ce n'est pas calculer la masse, mais calculer la quantité de matière. Et la quantité de matière, c'est la masse divisée par la masse molaire. ممكن ما نحسبوش هاد لابارتي تا نجيو نعوضو في النهاية، نعوضو هاد m بهادي هاد نحسبو. نحضر مع الوحدات، دابا هادي بالغرام، هادي بغرام بار مول. 52 غرام مول موان 1 غادي تخرج لنا 89.87 غرام ديفيزي بار 52 غرام مول موان 1 غرام مع الغرام غيمشي غتبقى لنا 1,73 مول. دونك هكا غيكون ليكزارسيس 17 باج 23 هي لينونسي عندنا وكذلك لا سوليسيون. دونك دابا اون باس ا ليكزارسيس سويفون اللي هو ليكزارسيس سويفون اللي هو 17. Donc l'exercice 17 c'est très simple. ما صعيبش fait 5 questions. Une grande partie des radiations ultraviolettes émises par le soleil sont absorbées par les molécules d'ozone contenues dans la stratosphère. L'ozone de la stratosphère joue un rôle protecteur vis-à-vis des êtres vivants. C'est un corps pur simple, gazeux, qui contient l'élément oxygène. Sa masse molaire moléculaire est égale à 48,0 grammes mol moins 1. Une grande partie des radiations ultraviolettes فوق البنفسجية الأشعة الفوق البنفسجية émises par le soleil et les astres بطبيعة الحال النجوم البعاد والشمس sont absorbées par les molécules d'ozone. عندنا واحد طبقة الأوزون كنسميوها موليكول دوزون، طبقة الأوزون كنسميوها موليكول دوزون contenue dans la stratosphère. كتواجد ديك طبقة الأوزون في الغلاف الجوي في الطبقات الأخيرة من الغلاف الجوي اللي كنسميوها stratosphère. L'ozone de la stratosphère joue un rôle protecteur وكيحمي vis-à-vis des êtres vivants الكائنات الحية من بين الحيوانات والنباتات والإنسان.
حيت هاد الأشعة تقدر تؤدي إلى سرطان. C'est un corps pur, simple, gazeux, يعني سوى غازي qui contient l'élément oxygène يحتوي على عنصر الأكسجين. Sa masse molaire moléculaire égale à 48 grammes mol moins. Qu'est-ce qu'un corps pur simple? Un corps pur simple هو جسم خالص. حنا كنعنيو به جسم خالص أنه كيحتوي على نفس النوع من الذرات seulement يعني même genre des atomes. Donc la seul type d'élément chimique. L'élément chimique بحال الكربون بحال par exemple l'H H2O ce n'est pas un corps simple, c'est un corps composé. علاش؟ لأنه كيحتوي على deux éléments اللي هما l'oxygène et l'hydrogène. Par exemple le méthane CH4 كيحتوي كذلك على جوج C et H etc. Par contre N2 le diazote c'est un corps simple. O2 c'est un corps simple etc. علاش كيحتوي على نفس الماركة من الأنواع الكيميائية اللي هي ذرات نقدروا نقولوا كيحتوي على نفس. لا فورميل دو لوزون هي شيميك هي O3 ماشي O2. إلا درنا O2 غيولي لنا لو ديوكسيجين بعض المرات كنسميوه باختصار الأكسجين. ولا قلنا O3 هو الأكسجين هذا ماشي يعني منقدوش 3 هو الأكسجين هذا ماشي يعني منقدوش نتنفسوه مخدامش لينا ماشي بحال O2 هو الأكسجين اللي كنستعملوه في أثناء الزفير متاعنا الشهيق ديالنا. الشهيق تنحتاجو O2. L'ozone de la formule chimique O3. Donc السؤال اللي جاي quelle est la formule chimique d'azote ما قلناش. La température de la stratosphère est sensiblement constante. درجة الحرارة الفوق في ديك الغيلة في هاد البارتي بالضبط هي moins 23 degrés ناقصة. C'est libre. C'est négatif. La pression due à l'ozone est égale à 1,42 10-2 pascal. صغير ورا هاد البريسيون لأن كل ما صعدنا كل ما لا بريسيون كينقص حتى تيولي أقل من 1 باسكال. على سطح الأرض تقريبا 1 سطح الأرض تقريبا 1 أن أتموسفير اللي 1,013 10 على بيسونس 5 باسكال اللي هو كبير. من حدنا كنطلعو لا بريسيون كتنقص تولي 0,0142 في هاد لابارتي هادي. Calcule la quantité de matière d'ozone dans un cube de 1 cm de côté. إلا شدينا ان كوب كنعنيو به هو مكعب de 1 cm de côté أحرف وهي 1 cm. Donc le volume اللي سمينا A هو le côté. Donc le volume c'était A à la puissance 3 où A est égal à 1, ça veut dire 1 à la puissance 3 cm3. Le volume, la pression, la température. Puisque c'est un corps gazeux, c'est un corps gazeux. Donc puisque c'est un corps gazeux, donc on peut faire l'équation des gaz parfait. A 1 cm, le volume V égale à A3 هذه فاشنا يعني في الكوليج. donc 1 cm عندنا حنا 1 donc 1 أس 3 c'était 1 cm أس 3 ça veut dire 1 cm3 هي 1 millilitre. la loi du gaz parfait PV égale à nRT. donc حنا بغينا n la quantité de matière c'était PV divisé par RT. donc la pression en pascal, le volume هنا en mètre cube. ديما فاش تخدم بهاد العلاقة lorsqu'on utilise la loi du gaz parfait, la pression en pascal, le volume en mètre cube, la quantité en mol, R 8,314 et la température en Kelvin. Donc T égale à T petit t plus 263 à dire en degrés, il y a moins 23 galina plus 273 عفوا. donc غادي تخرج لينا donc غادي تخرج لينا T égale à 200 Kelvin. نعاودو نرجعو l'exercice باش نلقاو la température c'était moins 23 plus 273 تخرج لينا ديك لا فالور لي عدشنا c'était 250 بحال غنقصو من هنا 3 ونقصو من هنا 2 تولي 5.
دونك نرجعو نشوفو هنا اش بقى لينا لو فوليوم عندنا 1 سنتيمتر كيب ولكن نحولوه لمتر كيب دونك 1 سنتيمتر كيب خاصنا نديرو لا كونفيرتور لمتر كيب هي 10 6 او بيان نقدر نحول سنتيمتر كيب اللي هو المليلتر للتر اللي هي 10 3 واللتر عاوتاني المتر كيب 10 3 سيتي 10 3 fois 10 3 c'était 10 à la puissance moins 6. Donc la pression c'est une valeur donnée 1,42 10 2. Le volume 1 cm3 qu'on va convertir en mètre cube 10 6 divisé par R, c'était toujours 8,313 divisé par la température 250 Kelvin. Donc la quantité de matière c'est très faible, c'était 6,83 10-12 mol في 1 سنتيمتر كيب. سنتيمتر كيب ما معناه؟ هو سنتيمتر في الطول، سنتيمتر في الارتفاع، سنتيمتر في العرض، هذا هو سنتيمتر كيب. دونك نرجعو ليكزارسيس ديالنا. احنا وصلنا لهذا. On déduire le nombre de molécules d'ozone contenues dans ce volume. Pour déduire le nombre, c'était n est égal à n divisé par na. ونستنتجوه simplement هذه ماشي صعيبة. n est égal à n divisé par na. Donc n est égal à n divisé par na. Donc n est égal à na multiplié par n. n égale à 6,83 10 moins 12 multiplié par 6,02 10 moins 23. n est égal à 4,11 10 à la puissance 12. شو هاد لا كونتيتي دو ماتيير اللي دغيا صغيرة فيها هنايا 4,110 مليار اوزون او 3 حيت صغارين بزاف. دونك ندوزو لا كيستيون 5 هي لا ديرنيير. Calculer la masse d'ozone contenue dans 1 millilitre de stratosphère. 1 millilitre c'est un volume. Le volume de 1 millilitre c'était 1 cm كيب. وحنا فتنا شلنا 1 cm كيب في شي بلاصة حنايا. قال لنا la température de la stratosphère est sensiblement constante et égale à moins 23 degrés. La pression due à l'ozone est égale à 1. Calculer la quantité de matière d'ozone dans un cube. مكعب راه تيكون فوليوم حجم. لا كوت ديالو هي 1 سنتيمتر. كوتي ديالو 1 سنتيمتر. يعني الحرف ديالو 1 سنتيمتر. قلنا لو فوليوم هي 1 سنتيمتر كيب اللي هو 1 مليلتر. Donc la quantité de matière calculée dans l'exercice 3 c'était la quantité de matière de O3 qui existe dans 1 cm cube il y a 1 millilitre. Donc puisqu'on a calculé la quantité de matière, la masse la quantité de matière n est égale à petit m à la grand m et etc. غادي نحسبوها. V égale à 1 millilitre égale à 1 cm cube. C'est le volume étudié dans la question 3. Donc la quantité de matière étudiée ou bien calculée dans la question 3 égale la masse qui existe dans 1 centimètre qui peut dire centimètre divisé par m. Donc m est égal à n multiplié par m. On a 6,83 10 moins 12 multiplié par 48 et n est égal à 3,28 10 moins 12 mol. لا ديغنيير اكزيرسيس اللي هو شي شويه واعر بالنسبه لبان لي انا جا التلامذ واعرين التلامذ ديالي جا ليهم واعر. ليكزيرسيس 18 نحاولوا نشوفوا هاد ليكزيرسيس 18 سي سا. Donc la pollution de l'air est due à la présence des gaz comme le dioxyde de soufre SO2, le dioxyde d'azote NO2 et l'azote NO2 et l'ozone O3. قبيله قلنا تنحمينا ودابا راه ولكن الا كان في الاجواء اللي كنستنشقوها راه كاين تلوث كنسميوه. خاصو يحمينا ما يكون في بلاصتو دون يعني الغلاف الجوي الفوق. Ces gaz ont des effets néfastes sur la santé. يعني هما مدمرين للصحة أو
يؤذون يعني الصحة. La pollution de l'air est due à la présence des gaz comme le dioxyde de soufre SO2, le dioxyde d'azote NO2 et l'ozone O3. Ces gaz ont des effets néfastes sur la santé. مدمرة. Le tableau ci-dessous montre les valeurs limites des concentrations massiques qu'il ne faut pas dépasser dans l'air. Attendez les concentrations massiques. في بعض les exercices تيقول شنو les concentrations massiques. كيقول لنا غير لي كونسونطراسيون وحنا غنعرفوا واش ماسيك ولا لا. دونك هنا راه قال لنا لي كونسونطراسيون ماسيك. لاحظ هاد لونيتي اللي هنا ميكروغرام متر موان 3 ça veut dire une masse divisée par un volume. La masse divisée par le volume c'était la concentration massique. Donc pour le gaz SO2, la concentration massique c'est 600 microgrammes mètre moins 3, NO2 400 microgrammes mètre moins 3 et O3 يعني 300 microgrammes par mètre cube. هي كمية ضئيلة ولكن واخا ضئيلة راها نيفاست كما قال لنا pour la santé عندها عواقب على صحة الإنسان أو الحيوان. Exprimer les valeurs des tableaux en microgrammes مول موان 1. دونك إلا شلنا الميكروغرام ميكرو هي 10 - 6 في جميع الحالات تاعنا الميكروغرام هي 10 - 6 في جميع الحالات تاعنا الميكروغرام هي 10 - 6 ميكرومول 10 - 6 مول ميكرومول متر موان 3 ça veut dire نحيدو هاد الميكرو سي المول ديفيزي بار المتر كيب. ميكرومول هادو المشتقات ديالو لي ديريفي دو مول ça veut dire une quantité de matière divisée par un volume. Et donc, la concentration molaire liée à N divisée par V. D'abord, c'est un la concentration massique et la concentration molaire. La concentration massique, c'était la concentration la masse molaire et la concentration. Ou bien, démontrer العلاقة ولا تحفظها شغلك هذاك. Donc, exercice 18. Les concentrations données en microgrammes mètre à la puissance 3. Donc, c'est une concentration massique. Ce sont des concentrations massiques. C'est massique, une masse divisée par un volume. La concentration en mol mètre moins 3. ولا ميكرومول متر موان 3 خصها تكون هنا حتى هنا خصها تكون موان 3 دونك نصحوهم باش ما يكونوش عندنا سي با هنا. دونك هنا فين وصلنا سنتيمتر كيب هنا فوالا باش ميبقاوش عندنا الغلط موان 3 وهنا موان 3 وهنا دارينا الميكرو هنا كونسيبسيون. دونك ناخدوها من هنا كوبييه حيت مدارش لنا المول هو داير ميكرو مول كوليوها هنا. دونك نديرو الديابو ديالنا ديجا في. Donc, on a les concentrations en micromol mètre moins 3. Donc, ce sont des concentrations molaires. C est égal à N divisé par V. N, c'est le mol, le millimol, ou V, c'est le mètre ou le litre, le mètre moins 3, ou le litre ou le millilitre. Donc, on a C est égal à N divisé par V et N est égal à M divisé par M. أنا كنفضل ديما نبدا بحال هكا. دابا هاد ان على في الحقيقه هي 1 على في ملتيبلي بار ان. هاد العلاقه هادي ان هي الفوق و في لتحت هي 1 على في. اون فا رومبلاسي هاد ان بار ام ديفيزي بار غران ام. ها هي الا شفت انا هاد ام الا قسمتها على في روغاردي بيان ام ديفيزي بار في سيتي لا كونسونطراسيون ماسيك. ها هي في البلاصه اللي خضراء كونسونطراسيون ام على في. دونك ام على في سيتي سي ام. اش غادي تولي لنا سي هي سي ام ديفيزي بار في. كاين شي سي ام ديفيزي بار ام نعاودوها.
هنا درنا واحد الغلط هنا. نصحوه فوالا. دونك هنا عوضنا هاد ام على ام بفي. دونك سي ايت ايكال ا سي ام ديفيزي باغ في. دابا الا عرفت سي ام عرفت لي ماس مولير غادي نوجد سي. دونك هنا عطاني سي في الجدول هاد سي ماسيك عطاها ليا بقى لي الماس مولار. دونك بوغ اس او 2 لا ماس مولير دو اس او 2 هي لا ماس مولير دو هي 32.067. نكتفيو حنا ب 32 هي مكتوبه هنا ونخدمو شويه علينا. سيتي 32 بلس 2 ملتبلي باغ 16. هادي حتى هي نقلبو عليها في الجدول غنلقاوها 16 غتعطينا 64 غرام مول موان 1. دونك هادي 64 غرام مول موان 1 وهاد السي ماسيك الي دوني ها هي 600 ميكروغرام متر موان 3. صحيح. دونك ام دو او 3 هي 3 في لا ماس دو او اللي هي 3 فوا 16 ايكال 48. هي شفنا في ليكزارسيس الاخر عطاوها لينا. Donc, la masse de NO2 égale la masse de N plus 2 fois la masse de O. Des 14 على حساب الطابلو périodique plus 2 multiplié par 16 ça veut donner 46 grammes mol moins 1. Donc دابا انا لقيت لي ماس مولير ديال لي موليكول كاملين هادي وهادي وهادي. دونك غنبقى نطبق نيشان لا غولاسيون اللي كانت عندنا اللي هي هادي. La relation C est égale à C massique divisé par N. voyez. Donc, قبل أنا عندي الميكروغرام ديما un micro quelque chose هي 10 moins 6 ديك لا chose اللي عندنا. un microgramme égale à 10 moins 6 grammes. un gramme إلا بغينا 1 غرام بغينا 1 غرام أو فونكسيون ديال هادي 10 moins 6 دوز الجهة الأخرى تكون الفوق غتهبط تولي 10 moins 6 لتحت تطلع تولي 10 على بيسونس 6. صافي دير الا كنت حافظ وحده 1 غرام 10 موان 6 غرام. الا بغيت الغرام غتولي الا كانت هنا موان ترجع بلوس الا كانت بلوس ترجع موان. دونك الا بغيت نرجع لهاد الجهه 1 غرام ها هي 1 غرام من هنا يولي 10 على بيسونس 6 ميكروغرام مليون ميكروغرام. ان ميكرو مول 10 موان مول 10 موان 6 مول بنفس الطريقه 1 مول هي 10 على بيسونس 6 ميكرو مول. علاش درنا هاد التحويلات هو عطاهم لينا. Les concentrations molaires, C égale à C massique divisé par M chez V. Donc, nous غلطنا هنايا. رهنا عليها هنا. Donc, c'était M. نسجلهاش لينا. دونك هنا خصو يسجل لينا التصحيح اللي درنا. هادي لا هادي كانت صحيحة على في. حنا صححنا هادي خصنا نصححو لوطر اللي هي هادي. فوالا فوالا. يروح دونك هيا C égale à C massique divisé par M. داكشي باش حسبنا pour SO2 C est égal à 600 microgrammes mètre moins 3. لاحظ هنا الجوة هيا 600 microgrammes mètre moins 3. et la masse molaire ديال SO2 لقينا هي 64 غرام مول موان 1. كنا لقينا بحال هاد لا ميثود ولكن لقيناه بغرام مول موان 1. دونك باش نحول انا غرام الميكروغرام باش تختزل الميكروغرام مع الميكروغرام غادي نضرب 10 على بيسونس 6. شفتيها. نرجع لهاد الفكره هادي هنا باش نشوفو. رجعنا بزاف. ها هو لاحظ هنا كان عندنا 64 غرام مول موان 1.
64 حتى هذه خرجت 48. حنا ما بغيناش بالأون غرام مول موان، خرجنا نرجعوها الميكروغرام باش تختزل لينا مع لوطخ اللي عندنا. لاحظ هنا باش ضربت هنا 10 على بيسونس 6 استعملت هادي 1 غرام 10 على بيسونس 6 ميكروغرام. هاد الميكروغرام مع هاد الميكروغرام غيمشي وغتبقى ليا المول موان زا من طلع الفوق غتولي مول. اذا المول متر موان 3 هاهي 9.37 10 على بيسونس 6 موان 6 مول متر موان 3. لكن هو مبغاش بالمول، بغاها بالميكرو مول. اذا واحد مول هاد المول هذا غنحولوه ب 10 على بيسونس 6 ميكرو مول، غتمشي مع 10 على بيسونس 6. هاهي 9.37 10 على بيسونس موان 6 multiplié par 10 à la puissance moins 6 وهذه ما بقاتش مول ولات ميكرو مول، وهذه بقات ما حولتهاش. دونك هي 9.37 ميكرو مول متر موان 3. هذا بالنسبه ل SO2. نفس لا ميثود غادي نديروها ل N2، هذه غنحولوها للميكرو مول. نفس لا ميثود غنديروها ل O3 غنحولوها ب 10 على بيسونس 6 ونختزلو وتعطينا. عاود بشويه عليك الفيديو. ها هو بوغ NO2 كنا عطانا 400 ميكروغرام متر موان 3، خرجت حنا 46 غرام مول موان زا، وحولنا الغرام الميكروغرام 10 على بيسونس 6 ميكروغرام باش تختزل مع الميكروغرام. وهاد المول موان زا غتطلع الفوق وغتولي لنا مول، وغيخرج لنا 8.69 10 على بيسونس موان 6 مول متر موان 3. وهاد 10 موان 6 مول ما هي إلا الميكرو مول. دونك إذا تخرج لنا 8.69 ميكرو مول متر موان 3. هذا التمرين اللي صعيب فيه هو التحويل. بوغ O3 نفس لا ميثود هي عطانا هو 360 ميكرو مول متر موان 3. حنا خرجت لنا الماس مولير 48 غرام مول موان زا. On va convertir le gramme en microgramme 10 à la puissance 6 pour يعني disparaître microgramme avec microgramme. Et la relation devient 7,7 10 à la puissance 6 تترجع moins 6 مول متر موان 3 حتى تطلع الفوق. 10 moins 6 مول غنحولوها للميكرو مول. ها هي ضربناها في 10 موان ميكرو مول بنفس لا ميثود غتخرج لنا 7,5 ميكرو مول. التحويل هذا هو الجزء اللي كان شويه قاصح في التحويل. دونك بالنسبه للدوزيام بارتي اللي وصلنا ليها قال لنا un appareil de mesure pour contrôler la qualité de l'air donne la valeur 260 microlitres 10-3 pour le gaz SO2. On considère que le gaz SO2 est idéal et que les conditions de température et de pression donnent le volume molaire VM 24,0 litres mol moins 1. Déterminez si l'air est pollué ou non. Justifiez votre réponse. Voilà. في الدوزيام un appareil de mesure pour contrôler la qualité de l'air dont la valeur 260 microlitres par mètre cube. microlitre par mètre cube. يعني ميكروليتر متر موان 3 اللي هي باغ نقدروا نديرو هنا موان 3 اللي هي باغ نقدروا نديرو هنا باغ ولا نقولوا متر موان 3. Pour le gaz SO2, on considère que le gaz SO2 est idéal et que PV égale à NRT et que les conditions de température de pression donnent le volume molaire VM égale à 24 litres mol moins 1. Donc من تعطينا VM ما كنبقاوش نفكروا PV égale à NRT، غنفكروا N كتساوي V على V molaire. Donnez, déterminez si l'air est pollué ou non. Justifiez votre réponse. أنا نشوف هنايا microlitre c'est un volume. متر موان 3 c'est un volume. اش بغا يقول لنا هنايا؟ يعني كل ان متر كيب دو l'air هاي ان appareil mesure pour contrôler la qualité de l'air. وين هنا نشوفوا الجودة، غنشدو ان متر كيب دو l'air فيه 260 ميكروليتر دو SO2. فهمتي الفكرة؟ 270 microlitres de SO2 qui existe dans un mètre cube de l'air. متر كيب هي متر في الطول، متر في الارتفاع، متر في العرض. واش فهمنا؟ لا فهمنا هاد الجملة راه هي الأساس. Donc la valeur 270 microlitres mètre moins 3 signifie pour un mètre cube de l'air
il se trouve V260 microlitres de SO2 تواجد 270 ميكروليتر دو SO2 بغينا نعرفوا هذا الهواء واش ملوث ولا لا. Donc, dans un volume de 1 mètre cube, on a trouvé la quantité de matière N. لقينا في 1 mètre cube la quantité de matière N. فين لقيناها؟ نحاولوا نشوفوا فين شفنا. De SO2, la concentration. Non. حنا لقينا pour la concentration de SO2 dans un mètre cube. Dans un mètre cube, il y a 9,37 micromol. دونك حنا غادي نحاولوا نشوفوا في السؤال ديالنا اللي بغينا نرجع ان بو وصلنا لهنا. وي هادي وصلنا ليها. Donc on peut calculer N, c'était V à la V molaire. N est égal à V divisé par V molaire. مدرناش هنا ديرولمون ولكن ماشي مشكل. دونك هاد في عطاها لينا 260 ميكرو لتر، نحولوها ب 10-6 لتر. في مولير هي 24 لتر بور مول. علاش حولنا هادي؟ باش يولي لنا هاد اللتر مع هاد اللتر بحال بوغ يعني نختزلوهم. دونك باش تبقى لينا بالمول. دونك ان est égal دونك ان est égal à 11,25 10-6 مول. انت 10-6 ما هضرتش معاش، دي 270 ديفيزي بار 25 خرجت لي 11.25 وبالعاني خليت 10-6 هنا مول. علاش؟ باش نقدر نحولها للميكرو مول. La concentration de SO2 dans un volume 1 mètre cube de l'air. حنا ما كان فاش نديرو pour calculer la concentration d'une solution d'un solide dans une solution, on fait la concentration égale la quantité de matière de solvant dans le volume de solidité. نديرو تركيز كيساوي كمية المادة ديال المذاب على الحجم تاع المذيب. هذا في المحاليل، ونفس الشيء تاع في l'air. La concentration d'un gaz dans l'air هي la quantité de matière dans le gaz dissous واحد لو فوليم دو لير. دونك هذا 1 متر كيب دو لير. ما ناخذش لو فوليم اللي هو 270 ميكرو. غادي ناخذ التركيز، غناخذ الحجم فين كندوب، فين كاين دايب هذا SO2 دون 1 متر كيب. دونك دون 1 متر كيب لا كونتيتي دو ماتيير اللي كي اكزيست هي هذه 11,25 10-6 مول. دونك لا كونسونطراسيون est égale à 11,25 10-6 مول متر موان 3. attendez هنا خصنا نديرو هادي متر موان 3 متر موان 3. دونك هاد 10-6 مول اللي قلنا عليها قبيله هي الميكرو مول. فين درنا التحويلات؟ واقيلا هنا نشوفو هنا نو هنا فين درنا التحويلات. هاهي 1 ميكرو مول هي 10-6 مول. شتيها؟ دونك عندنا هاهي 11,25 10-6 مول 10-3. هاهي خرجت لينا حيدنا 10-6 مول، رجعت لينا 11,25 ميكرو مول باغ متر كيب. تاعنا خصها تكون لينا موان 3. صححتها نصحوها ماشي مشكلة هنا. دونك لا دونك موان 3 est supérieur à 9,37 micromol moins 3. فين حسبناها؟ في SO2 je pense هنايا فين حسبنا لا كونسونطراسيون دو SO2 سيماسيك. نو هنايا ديال SO2. هاي بوغ SO2 لقينا 9,37 ميكرومول متر موان 3. لا كونسونطراسيون دون ان متر كيب 9,37. هذيك لا كونسونطراسيون شنو قال علينا هنايا؟ واحد معايا. Le tableau ci-dessous montre les valeurs limites ou القيم الحدية des concentrations massiques qu'il ne faut pas dépasser dans l'air. هذه les concentrations massiques اللي ما خصناش نفوتوها تاع SO2 هي 600 ميكروغرام متر موان 3. حسبناها اون ميكرومول متر موان 3. من حسبناها اون ميكرومول متر موان 3 خرجت لينا 9,37 ميكرومول متر موان 3. هاد لا فالور جبناها من 600 ميكروغرام متر موان 3.
دونك نفتناها غيتسمى لير بوليي، إلا كنا تحت منا لير ني با بوليي مملوتش. نكبرو ليكرون باش تبان لينا مزيان، نكبرو ليكرون باش تبان لينا مزيان. هي 11.25 فايت هذيك القيمة الحدية لا فالور ليميت 9.37 ميكرومول متر موان 3. on conclut que l'air في هذا المكان on cette place يعني